سارے معززین سے درخواست ہے کہ ڈسپلن کا مظاہرہ کرتے ہوئے بینر کے پیچھے چلے جائیں. ہائے ہائے مرنا سکتا ہائے ہائے مرنا سکتا ہائے ہائے مرنا
चौराहों में
ਇਹ ਜਗ੍ਹਾ ਦੇ ਲੈ ਅੱਛਾ ਇੱਥੇ ਦੇਖੋ ਲੋਕ ਬਾ ਜੁੜੀ ਐ ਸੀ ਖੁਦਾ ਤੁਹਾਰੇ ਸਾਥ ਹੈ ਏ ਆਟਾ ਮਹਿੰਗਾ ਏ ਆਟਾ ਮਹਿੰਗਾ ਏ ਬਿਜਲੀ ਮਹਿੰਗੀ ਤਾਲੀਮ ਮਹਿੰਗੀ ਏ ਕਿੰਨੇ ਚਾਹੀਏ ਏ ਕਿੰਨੂ ਚਾਹੀਏ ਏ ਲੁੱਟ ਕੇ ਖਾਂਗੇ ਏ ਬੱਟੂ ਉਡਾਂਗੇ ਏ ਬੜੀਆਂ ਬੜੀਆਂ شعر بھی کہہ رہا نا خالص لوٹنا نا یار آزادی آزادی آزادی
تیل ہے جو مشکل